زي أقول تلفزيون إرترا مدب على الطباباتي السلام كم يتغني كبرانن عيلومي تحسونا بحفشاوي طبابنا الدراما زتوكر كخوني أبزي أبستيدينا دما أبز عود زي نوح أمتات سرحن بدرجة أفراينت بموساء بمدراس بمقلاي بعبي دما بممهار تياتر عبي بركتوز جبري تحقاقازي بروفيسور ممر يوسف جبري يوهانس ممر يوسف جبري يوهانس كينيوتي بدرستاوي نطفتاتو ويدما بموساءن بدايركتور معيايو حيالو سنة ببنيا بممهارن استفعل سنة صحفاوي متصنعتي بمكيادن دما عبي بركتوز جبري حيالو درستاتو بملكة ناي مدرخ دراما كومود ما فيتشر فيلم تاتر ما خدتم مريح ترى جمرتي زبهالو ناي سنة باباوي سرح حدايم ناي لومي تخرتنا أبزي زتوسكو خطو كوريو مكتالكم عدم بقتنا مدبنا هنسجر ممر أزي مسكنكا بمقتصال بوزح جزية تدقاقيمو زقلت نتبلو سواء انتايو تواسو دراما تياتر ناتبه لي زقلت بزيكات عليتاتون زرقتاتون مالتي بو خنجمر موسى كما يخات قلت أقدمه نزعدل زفتركم لي من السرزينا بمسارته كلاي كان عخاجاري أزي مسكن تواصو خنبل كلنا سكابتا أوسئ تبل مالسي بزح نديو تقاليس قد محجون بمجلسات مخادم أنتي كينو حنا أنا جن أبتا أوسئ وي تواصو وي أوسئ تبل أتكوير خزارب أبهلنا حدث مسيلو دونبل مسيلو مالت وي مسيلا دويل لنا حتت ممثال مالت كأنا بوها وين الدخان ممثال مالتي بمسارته تمثال سي تموسع زبهال وي ممثال نحناس مستواسو إذا تأسسروا أنا مخنياتو أنت مسيلو حدث نبو إن ديون مسيلو مالتي نبو إن هو مسيلو أخيلو كما بون كما دن كوينو سرح خيلي نقالي خن ودي تبهرينا بون دن حلفنا توسيدو سلازم موسى مالت أبانا مسانا زصنحي حدش نجار يكونني لي زعمن إنه بخان دي خان ممثال مالت كم مسيلكا نسبات ملاي حلفنا موساد مالت سلازخونه سلازي أوسع مالت تواسؤ أبهلنا مسانا زتأساسريو إلى عمن أبتو ترجمات ناي درستك تدرست كوينو أب مدرسة يكون أبستفعل عليه مجابر يا ويد ما ميديوم قرب كله خه أنت عينت ترجماتنا نبوه أو تي كواسا أنت الأخوين حدثب كمثل أنت الأخوينه نحدثب زدرسوا صحف بجريغوان زبلوه قال خبنا متسئل يعني بتنا هنا يخيد دلي أنت حدثب درست يدرس مو تحيرو مرز أي مرز تواساتي مس مرز أي لك عنتي نسوز حسبه بعلى يجرو كم سلو يفتن the end of the day نتي بحريز لبسو إنا تبوق يرو تواسي هو أمس مسيل هو إلا نزارب سلازي أنا بخوم إيه زريقو مالتي بحتصيرو سبو أبتيس عن شدشان ممر من ذكره حنتي مقود بلد درجة أب أمنا مسارتون كنا بلعن خلينا بدحرنا تصنت كابست خايدة متصنعتي أب تياتر ويد ما بتن محبراتنا تياتر أتوكير كزدها لخيانيرا بس كما بقاسي أنتي نيرو تحسوا تي صفحاتنا يتي متصنعتي أوه تي أفتيس عن شدشان زقبرنا ومتصنعتي حد عودة مصنعتي تخايدو نيرو أبتس عن شدشتن أبهاكو سئي تخايد شعو ودبتو توم سوي تسعانات زائلو زنبرو بعل إساس تقايم نيرهم تا قزيز توهبتني وحتي أنيرا ناي بحكي قدم ورحي بيلو ناتي خستايك زكايدو لزنبر أوان أقدم بيلو قدم ورحي خون مالتي شعو تقزيز لزنوحي من الوقت ورحي أمسلني أبتا ورحي جمجم أماتر تواسؤات
ተዋስኦታትን እያ ትብል ብሓፂሩ ታርእሲ እንታይ ትብል ኣብዚ ስለ ዘላታ ፅሕፍቲ ምሳይ ገምጋም ተዋስኦታት ኣማተር ተዋሳእቲ እያ ትብል እንታይ ነይሩ ትሕዝቶ አንቴልካ ኣብ 6 ምዕራፋት ተኸፊላ ተቐዳመይቲ ምዕራፍ 4 ነጥብታት ሒዛ ነይራ መእተዊ ኣለዋ ቲያትር እንታይ ማለት እዩ ዝብል ትርጉም ኣለዋ ክሳዕ ክንደይ ደፕስ ወይ ዕምቀት ነይርዎ መጽናዕቲ ሓንቲ ካብተን ነጥብታት እያ ተጠቐም ኩሉ ኣገባብ መጽናዕቲ ኣለዋ ዕላማ መጽናዕቲ እውን ኣብኡ ተጠቒስሎ ኣብ ምዕራፍ 2 ተን ኣማተር ተዋስኦታት ዝበሃላ ብሙሉአን ተዘርዚረን ማለት እዩ ዳርጋ 21 ማሕበራት ነይረን ኣብቲ ሽዑ እዋን እተን ንጡፋት ዝነበራ ገለገለ ከዓ ሽዑ ዲዞልቭ ዝኾና ነይረን ንዓኣተን እውን ተጠቒሰን ኣለዋ ዝሓቐቓ ተዋስኦታት ነይረን ማለት ዝጠፍኣ ኣባላ ማለት ማሕበራት ማለት እየ ኣብ ምዕራፍ 3 ቲያትር ከመይሉ ማዕቢሉ ኣብ ሃገርና ትብል እያ ትድህስስ ምዕራፍ 4 ብዛዕባ ኣለይቲ ደረስቲ ተዋሳእቲ ተዓዘብቲ ዝድህስስ ሓደ ክስታይ ነይርዋ ኣብ ምዕራፍ 5 ኣብ ቲያትር ክፍለጡ ዘለዎም ኣምራት እቲ ኣብ ኣዳራሻትና ዝነበረ ድኽመታት መእተዊ ዋጋ ከይተረፈ ተዓዘብቲ እንታይ ይመስሉ ዝብል ምስ ጠቐሰት ምዕራፍ 6 ርእቶታት ኣምፅያ ብልበዋ እያ ተዓፁ ትእዛዝ ስለዚ እታ መጽናዕቲ ነዚ ትመስል ነይራ ካብተን ሽዑ ኣብቲ ዓውደ መጽናዕቲ ዝቐረባ እውን ብዓቐንን ብስፍሓትን ዝሓሸት ነይራ ዝተፈላለዩ እውን ኣብቲ እዋን እቲ ካብ ደገ ዝመፁ ናይ ቲያትር ሰባት እውን ተሳቲፎም ነይሮም መምህር ንባዕልኻ ኣብ ቲያትር ዓለም ከመይ ኢኻ ኣቲኻ ወይ ድማ እቲ ዝምባለታትካ ናይ ስነ ፅሑፍ ካበይ ዝብገስ ኣነ ብንእሽተይ ከለኹ ዘን ናይ መንፈሳውያን ማሕበራት ኣብ ማሕበር ፍኖተ ብርሃን ብፍላይ የተዋስኦ እንታይ ምዃኑ ተላለየ እታ መጀመርያ ዝተዋሳእክዋ ከዓ ከም መልኣኽ ገይሮም ንእሽቶ ስለ ዝነበርኩ ከም መልኣኽ ገይሮም ኣዋሲኦምኒ ድሓር ኣብኡ ዓቢና 11 ክፍሊ ገለ ክበፅሕ ከለኹ ኣብ ሲኔማ ኣዝመራ ሲኔማ ድራማታት ክርኢ ጀሚረ ደን ኣብ 12 ክፍሊ ምስ ኮንኩ ባሻይ ንጓሎ ብትብል ድራማ ፅሒፈ እዚ ናይ 1985 ማለት እዩ 1985 ድሕሪኡ ካብኡ ዝብገስ ምስለኒ ትድላይ 6 ኪሎ ክመሃር ወሲነ ማለት እዩ ቲያትር ከጽንዕ 6 ኪሎ ኸይደ ይኹን እምበር ዝወሃብ ዝነበረ ኮርሳት በምሓርኛ ስለ ዝነበረ ኣብ ቋንቋታት ሙቭ ገይረን ኣብ ቋንቋ ክስታይ ቀፂለዮ ትምህርቲ ብሊንጉስቲክስ የተመረቀ ማለት እዩ ብስነ ቋንቋ ይኹን እምበር ኣብ እቲ ዲፓርትመንት ናይ ቲያትር ዝግበር ዝነበረ ብሙሉእ ከታተሎ ነይረ ውርያት ደረስቲ መምሃራን ገለ ኣብቲ ሽዑ ተላሊናዮም ማለት እዩ ስለዚ በዚ እቲ ናይ ቲያትር ክስታይ ጀሚረዮ ማለት እዩ ጽቡቕ ባሻይ ንጓሎ ምስከ ንጥቀሳ ኣብ ዝሓለፈ እዋን እውን ኣብ ዝሓለፈ ዓመታት ንዝኽረካ ሓደ መደብ ወዲብካ ነርካ ኣበጋጊሳ ናይቲ ሓሳብ እንታይ ነይሩ ኣብ መድረኽ ትዝክሮ ፍጻሜታት ከንታይ ኣሎ ብመሰረቱ ንባሻይ ንጓሎም ኢለ ይኮንኩን ሽዑ ነቒለ ዕውለት ተሰሪሓ ኣይተዘርግሐትን ግን ገለ ብሰብ ፍላሽ ወስዳ ከምዚታት ነይሩ እሞ እንታይ ሓስብ ብስነ ስርዓት ዕላው ዝኾነ ናይ ምዝርጋሕ መደብ ዘይገብር ዘይዝርግሖ እቲ ስራሕ ስቕ ኢሉ ካብ ዝጠፍእ ሲ ዝብል ሓሳብ መፅእ እሞ እንተረኣኹ ከዓ ልክዕ እታ ድራማ 30 ዓመት ገይራ ነይራ ባሻይ ንጓሎም ስለዚ እንታይ ሓሲበ ንኽልቲኤን ተሓንቲ መበል 30 ዓመት እዚኣ ከዓ መዘርግሒ ትብል ኣብ ሲኔማ ሮማ ሓንቲ በዓል ኣዳሊና ማለት እዩ ንመዘከርታ ንባሻይ ንጓሎም ኢለ እቶም ካብ ፈለማ ዝተዋስኡ እሞ ሕጂ ምሳና ብዚ ዘለዉ ሓደ ሰርቲፊኬት ኣዳሊሎም በዓል ኪዳነ ግርማይ ገለ ዝርከብዎም ማለት እዩ እቶም ድሒሮም ዝሰርሕዋ ከዓ በዓል ኪዳነ ፅባሃ ከም ዳይሬክተር ኮይኑ ሰሪሑ ንዓኣቶም እውን ንብምልኦም ሰርቲፊኬት ኣዳሊና ኣብቲ ሽዑ ዝገበርኩሞ ገለ ዝብል ሸሊምናዮም ማለት እዩ ንዓዓ ከዓ መበል 30 ዓመት ፅምብል ጌርና ብድሕሪኡ ናይታ ዕውለት ትብል ፊልም ማለት እዩ ንዓዓ እውን ኣዘ ዘርጊሕናያ ብዕሊ ማለት እዩ እቲ ዲቪዲታት ኣዳሊና ዳርጋ ብዙሕ ዲቪዲ ከማን ሽዑ መዓልቲ ሰባት ዓዲጎምልና ስለዚ ከምኡ እንተዝግበርሲ ደን ፊልምታትና
قال دخون أتاو مترخبا أكندي بزح نجار متتابعة بزح نجار كثير كأنكم مسترفسي كم جركا تتابعوا سبات عد قولكا برقص كأخو معنا تصمبل ندحر جركا بزح سبات سلز كبو يعد قولكا أنا بمسرته بزح ديفيسات كنزرق حكي لنا شعوم عالت مالتي سلزي تعلمه باشاين قالهم زي كونس نتا أولاتي دحرك الملسة أنا مرسى أب كم زفلت أب مدرخات تياتر ناتنا زنبرة أب زخونا علم كأزنبرة مكياراتنا مجارجاتات نيرو تجبارات بوزح نيروم دحرجن ناب حدا مجارجاوي مدرخ بس هنا أبتي دراما أبتي مصنع تخون تقيس كانيركا انت أيتي أبتي مجمرة أوانات ناتكم محبر زنبرة سرح كم دايركتور ونسل السرح كمي نيرو كفافلا تعيين تتات مچم اب هاجرنا وزحاتون كم زرادا دولو توسعت دارغا بدلاي كمزي سلطه تمرت دارغا كستاي سلاز وحدنا بدلاي سلاز خون تي امصاصوخم نيرو دحرغون سبات بمنباب دراماتات بمعزاب نحنا ونابتي محبرنا نأمنت تزنبر أبالات زنبرنا أبالات كلنا درجة أبرتعنا نسر حلو سل زنبرنا تحرب وان سين دراما درجة دامز أنا خيدنا أنا خبت مكرون كابت بب وان زبوهاب زنبر سلت أنا تاتن استبقسه أبتي مرئتاتنا لو تخمت كيلو إلى أمن صبو كندي ناي مدرخ دراماتات علي خلق ممر سلسته المسلني نعم مدرخ دراماتات تحس أنت ذكرودو تؤوانتي واساس أخو ما جبا مصنعات تاي مسل نيرو أب محبرنا أمنت نحناس صعوق زخانة معلتاوي لمدينة نقبر حانت دراما حنسرح كلنا صعوق زخانة معلتاوي كم زحواتنا نيرنا خبل إليه تؤوانتي ولا أنا نبع علي سين أبتي محبركم حوس كله باش نقولوا ما بسمانين حمشتن تسريحة دحيرو محبر دلي أقات أم بعل كده نقر ما يجلس له محبر مس رخبكو نبعتهم أتو كم حوات كنا حق درجة معلتاوي نتفلو جنزة باين رخبلو نينا نير ناس قر مكان درجة جنزة باين ركبوني دراماسي نعها يو ستايكا عقبت زفترة الكامبر بدراما سريحكا تياتر ريخا درجة أتاوي يبلون داسواي كلاتنا أماترينا نبل مخنيات كلاتنا كالئ ننبرلو سرح على الناس الذي تعقل مدات نقبر سلز نبرنا رئيتوتات كا درجة بتن يوحز رئيتوتاتنا مقبل بهل نيرنا وددر كأني رفعو وددر كبلكاس عسران قالن دخونا محبرات واسو قريبا أبقى واناسي حانت دراما سوري أب سينما درام أب سينما أزمرة خيدا ختقرب سلست 4 ورح تصب اللوا وددر يزحج في طبقة دراما تقرب لك أبقى وان سينما أوديون سينما كابيتول كترفه مدرخ دراما زرائي لون يرو ناي مدرخ دراما زرائي لون يرو نجي وددر سلازنا برخ تبلد سلازلك ناي رئيتوتات مقبال معزاب سلازنا بره تي وان سين بلاي ويكا وان سين دراما نبلو ناو اندامت انا درجة أزين هو بتصبقات دراماتات الرأياني رأي لا من أبتو وانتي ولا كوتة تايمبر مستايمبر تبو ممر كرمينا بعد إنجليز مخاد كا نخلع ديجري أب مدرخ تياترون تذكري في سامي زنبرك سبيخا أب مرعخا معلتي أب مدرخ التياتر زوعل كاسبيخا سكت في سامي خميني يرو تحسب كبيزنك لو مخذكرو خلاها مستيوت كمية تأسسر جي كم تزبلكو أنا نبتا محبر مسكركو نبتا محبر تياتر نتابع شاين قالوا ميلي أقات أمي بعلت بيتي أبال نيتم مالتني ختمر عون زحاسب كواسبسي أو إيه زمرت مالتي كلتينات واساتينا
دن وسيلنا نحن ما دراما مرعنا سي أم مدرخ بموسى زي نحلفه زبيليو لذي أفتى مدرخ تواسينا الساعة تواسيت يابو أنا وكمو تدراما حناتية دايركتور كيدان أصبحايو نايتا دراما لذي أب سينما كابيتول عدمه 7 عدمنا دراما متصم كعزبو كله خامر عنا خصمبلو تواسينا ود قبرو تخلنك القبرو مالتيو عسل بيلنا كم زيلاتها مرعى تفصيمه مالتي زي اب شحن شعتنا 95 يخون دلو بخمزه استايخوينا مالتي الراي صبو منالوات ابز قربا غزي خا ناي غولكا فولي فصامي الله اميليا وان كورونا اتمرع انتايو متسسار وي دما ممسسال ناي زما تماساسال فصامي اتي اب تنزغبرنا بدلاينا كم زنا حجي شجر سلازنبره ايكونن بدلاينا بقطباون حد شجر اينبرنا نابتشعوان مالتي بنداغوال بندايديت ندحري خاسي عب مرعايم غيرو انا غنا بتا غزاي صبب زبلت ابتا صمبل غيرنا نغزانا تمليسنا بخوميا تامرعت فصيما ناي شجر ناي غلي نبرن حج كن تخنتا زفطرو اي غالنا دما كاب برح كلتينا زوصات مالتيو جراجويت غيرا زحلف عامت اخوم خا ابو ابتي يونيفرسيتي سلاليتو منسي مسارحتهم بايزوي منستر زينا يسرح مرعى خستاي مسحاتته عام مالتيو دحرت شعت ورحي انا اب غنبت 31 قصيرنا يتمرع نيرنا زغنا هينوتي فصامنا كوفيد مسمصه ومو بتي خستايسي اصبب بيلنا زينو ودو بر حسابنا خالي نيرو حق تحيش unfortunately زغاطمه كاخا تغبر بصبب زبله 10 تخون مصيم 10 تخون خون صنيحنا افتا غزا بقومو تي مرعى تفصيم حجي ابزح حلفه غن ب 31 مالتي وا ناي تاريخ غاطامي صبو ممر اب بريستل على انجليز ناي مرقات كوليج او خيتكا مستمرسكاون اب قدميو اب زي ماكل مسلطن ممهران بزحات ناي سنه طبب سبات ناي قانقوا قدسات بزح استواصو تغبر نيركا اخ دحريون كاوم سنه ممهرنا مسما صخاون بزح نغرات اب عاد انجليز ناي تياتر تعزبتخا خمي نيرو كاود قسم كايو فلطات ناي سنه صحف كانتاي نيرو متم ناي كبعل حدار كوينكا ناي تمرت عدر رخيبكا تكيد كلها زياده زبسلكا سبني خاتخون ناي من باب سفيح زخون عدل نيرو مست نغبرو زنبرنا مالتي اب 9 شوعتن اندي خيدن عد انجليز سلاسي ابتي رسون زنبرلو ناي دراما خستاي خيده او مسكدكو اخمو كتاتل نيره يسرح نيره ينبب يصحف نيره مالتيو وبزح نغرات قسيمه ازبل ولا كوات زتمهاركو عوده تمرتي ناي تياتر ينبر غونسي كابو اي ترفكون ام صحفنا من بابن مالتيو سلازي كال تمكرو زياده تمكرو زقسم كله لعلو ግን انا ابت زياده سرحلو زنبركو اب مسلطان مهران كلخو حانتي ناي تياتر كمزي كو كاريكولار اكتيفيتيز قالنا بلو نيراتنا بزحت توساتي ابو افرينا بتي كو كاريكولار نقبرو زنبرنا مالتي دحرؤون اب زي حج نسرحلو زلنا بسماف مالتي ديبارتمنت ناي تياتريكال ارت لاتنا ابو خا ما عليها زي بلو سرحت تسريح بزحت سبات سلطينا دارغا 7 زخونو ارتست بدبلوما نخمرو عبي استواصو غيرنا ديبارتمنت اني ازاليا كم ديبارتمنت هيد مالتي تي سرعه تمرتي ام دلاو يكون سبات نعدمكا ابتي
عودين سبات مويኦም ንኸዕብዩ ዝግበር ዝተፈላለዩ ንጥፈታት ኣበርቲዕና ሰሪሕናሉ ብዙሓት ሞያውያን ኣፍሪና ኢለ ኣምን ጽቡቕ ሓደ ካብቲ ተመክሮኻ ብቐረባ ስለ ዝከታተሎ ብሓባር እውን እዚ መጽናዕቲ ቅዱስ ኢኻ ዋላ ብቲ ሰዋ ብሓባር ዝነበርናሉ እውን ነዚ ዝምልከት ብዙሕ ሰሪሕካ ኣለኻ ዋላ ብታ ጉጅለ ዝነበረት ናይ ምስትምቓር ፈልሲ ሰዋ ትብል ተመክሮታትካ ተካፍል ነርካ እስከ ናብ ፊቸር ፊልም ክንመጽእ መምህር ከም ኩሉ ኣብ መድረኽ ቲያትር ዝሰርሐ ስነ ጥበበኛ ናብ ፊቸር ፊልም እውን ብቀይሕ በረድ ነበረት ብሓሪኻ ናብ ዕውለት ቀይርካ ኣብ ሰዋት ሒዘ ስለ ዝፈልጣ እስከ ብዛዕባ ንዛረብ እንታይ እዩ መበገሲኣ እቲ ተመክሮኸ ከመይ ነይሩ وحج أنا ملسيلة تاب سوان جبراز نبرنا عزيا أجدس زخانة استاي كسبت تزقط صلوا خو معينة كستاي تزتعات تصبوا إلى حسب مهنياته بتزنبرنا وانسب حبار كنا تفعل لي مسحفتي تمقلنا نببمو تحرت أكيبنا شير نجبرنيرنا بحنسا عسرت سبنتم بيبم عسرت مسحفتي ما بحنسا شير تجيرمو عسرت مسحت بحنسا خمزن بابوي أبتا فلسنة وبتبلنا سوا ونكم وزع مثلا فتحتنا كايد نيرنا أنا زحفن درامات درجة تنببني رك أخا أبسوا خلنا ذكرت خنكا عولتي كأي حبردي زبل نير رؤستا حرينا كيرنا يوم right حراب زمس مسأتك ولا أبسوا خلنا أمنتي كأن كاركترسي مختار نديو أبازلو مختار مسايت شعت ورحدك سبحانتي أقدو مالتي رئيو شعو طبايو قال نت كاركتر أفتانا تيزلو سبسي زمثل كوينو دحر أبسوا خلنا زي أسخ سرح خايله بيو تا تكست قدمونا خمان الناس مرامز دحر سرحوا خانا صبو غير سرحوا تواسيو مسيلو أنا زدليو كاركتر سامتيو إلى أمن فيوتشر فيلم سلست أربعة خنا سريح له كم أوزان فيوتشر فيلم نبلان صحفات كألواني تحنتو نسخة فيلم سكريبت تصحف كأل خاطر حنت ستوري أي سرحنانا اللي نمبر سلزي أو خا من دابلنا سلين دابلك أنا زيادة بتمهر الناس اللي زدفق بزح سريحي لي أمنني بحج خسر تسفى قبر قنا بتمهرنا أنا أزيز فوتو مويايو أو درجات أبغيتي وتي ممهرناها جزيه بكاي نخمز عينت كتحسب كتبلن الصراحة أنا وبزح نقرات على صحفنا يوم المتاهن رأينا هرّي نا تحطي يكمل لسا سلمتها خاولتي الكا تكيح برد من البات أنا ذكره الله تي أبو أمورنا زفت أرنا قرات سكسب كندي حساي مخانو حدا بتخلق شنخو خا بسلانا مجزاتنا وي أنواتنا بسبات زفوتورو تنصبارق نيرا كوما خا أولتي نسيا حلواتا تتف لك مسرتها خبيات بقس مسرتها بيونيفرسيتي خلخو حدا حكينيرو يزعل لني انت يزعل لني حنتي من اسي اب اسمرا اب كبابي እንዳሚሎት ማለትዩ ህፃን ጓል 6-7 ዓመት ይዝብላንሱ ኣብ ቅድማኣቶም ሰራዊት ደርግ መጨም ወለዳ ቀትሉላ ድሕሪኡ ኣብቲ ገዛ ክትኣትኸላ ሃልዋታ ትጥፍ ኣብ ሃለፍታ ትኣቱ ኮማ ሕጂ ኣብ ሃለፍታ ምእታው ዕውልውል ምባል ወናኻ ምጥፋእ ማለት እዩ ድሕሪኡ ቶም ወለዳ እንታይ እዮም ዝገብሩ ኣዝማዳ ማለት እዮም ወለዳ ኩሎም ሞይቶም እዮም ندق مسدوه دحر أبغى زيادرجي كندي سمرات متس أديس أبا خيدهم يريوانيرو زي أتى ما بقى ستة زانتا تخلوا كله فترة وزلوا مالتي نبي حق السرايكات قبرنا أنا تعال عست رئة هذا تخون إلى حسب ندحر به هو تعالى خوينا مبرت ما بقولوا تزانتا سي ما بقى حسب سي محبرات بدهون هير وانتي جنكا فارن هيرو نابنت أبتي وانتي استفعل عليه نتفتات هنا كايدان هيرن بزي كاتي
ኣብ መድረኻት ትያትር ዘቕርብዎ ናብ ዝተፈላለዩ ዞባታት ብምኻድ እውን ንመጓሳጎሲ ይኹን ኣታዊ ንምስራት ቴሌቪዥን ይኹን ንናይ ዜግነት ይኹን ካልእ ናይ ሬፈረንደም ማለት ብዙሕ ንጥፈታት ነይርዎን ሕጂ ኩሉ ግዜ ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚ ደረስቲ ተዋሳእቲ ዝዝክርዎ እንታይ እዩ ፍቕሪ ልዕሊ ዝኾነ ነገር ምዃኑ እዩ ዝግለጽ ነይሩ በንጻሩ ከዓ ብድሆታት ሕጂ ይዓቢ እቲ መምዕባል ቴክኖሎጂ በሎ እቲ ዓውለማዊ ንግዲ ንቲያትር ኣዝዩ ሃሲዎ እዩ ዝፍለጥ እስከ መምህር ካብ ተመክሮኻ ስነ ጥበበኛ ምስ መድረኽ ክገጥም ስለ ዘሎ ኸይድ ከዓ ስለ ዝግባእ ማዕረ ነቲ እዋን መሲሉ እንታይ ክገብር ዝግባእ ኣነ ሕጂ እንታይ ይብል ከም ዝኽበል ዝበልካዮ ብቲ ዝሓለፈ እዋናት ቅድሚ እዚ ናይ በዓል ፍላሽ ዶ ዩቲዩብ ዶ ፌስቡክ ዶ ምምፅኡ ድራማታት ሒዝና ከተማ ኢና ንዘውር ነርና በሻይ ንጓሎምሲ ዳርጋ ኣብ ኩሉ ኤርትራ ሒዝናዮ ዘርና እሳ ጥራሕ ኣይኮነትን ካልኦት ሽዑን ሰርሐን ዝነበርና ድራማታት ኩሎም እዞም ኣባላት ናይ ድራማ ክሳዕ ሱዳን ከይዶም የርእዩ ነይሮም ነይሩ እቲ ግዜ ሕጂ ዝንብሎ ዘለና ሓደ እቲ ግዜ ንመድረኽ ድራማ ይሓገዘናን ከምኡ ክንገብር ካልኣይ እዚ ናይ ዩቲዩብ ትብሎ ፌስቡክ ገለ ዝበሃል ዝኩሉ ምስ መፀ ከዓኒ ፊልም ምስ ሰራሕካ እያ ዳርጋ ሓንቲ ትሰርሓላን ኢኻ ብኡ ትዝርጋሕ ካብ ቁፅፅርካ ወፃኢ ይኸውን ኣብ ገለ መድረኽ እውን እዚኣ ካብ ሰብ ዝሰማዕኽዋ ጠቒስያ ነይረ ሕጂ እውን ክደግማ ሓንቲ ሰበይቲ ፈሓም ክትልምን ኢላ ናብ እንዳ ጎረቤታት ትኸይድ እሞ ድሓር ወይ እዛ ፊልም እዚኣ ኣላትኩም ድያ ሓዊ ክትልምን እያ ትኸይድ እዛ ፊልም እዚኣ ኣላትኩም ድያ ኢላ ትሓትት ወላህና በላ ፍላሽ ከምፅአ ሕጂ ፊልምታትናሲ ከም ሓዊ ልማኖ ካብ ገዛ ናብ ገዛ ብዝብላ ርእስቲ ከዓ መን ኢኻ ትብሎ ካብዚ ሓሳብ እዚኣ ተበጊሱ ኣብ ጋዜጣ ጽሒፉ ነይሩ ዘመንፈስ ሕጂ ከምኡ ኮይኑ ከምኡ ካብ ኮነ ሕጂ ንሕና እንታይ ክንገብር ኣለና ናብ መድረኽ ድራማ ኢና ክንምለስ ዘለና ናይ መድረኽ ድራማታት እናሰራሕና ድራማታት ከነርኢ ናይ መድረኽ ድራማኻ ኣይስረቕን እዩ ብፍላሽ ኣይከይድን እዩ ከም ሓውል ኣካል ኬድካ ተስተማቕሮ ጥዑም እዩ ብሂወት ትሪኽቦም ሰባት ቲያትር ፍሉይ ወይ ድራማ ፍሉይ ዝገብሮ ኮስ እዩ ምስቲ ኢንተርኣክት ትገብር ምስቲ ዝዕዘብ ዘሎ ትዋሳእ ትተዓዘባይ የርእካ ንስኻ ትሪኦ ልክዕ ምስ ስምዒታትካ ይነግረካ ኣበይ ከም ዘለኻ ኣብቲ ፊልም እንተኮይኑ ኢንተርኣክቲቭ ኣይኮነን ድራማ ኢንተርኣክቲቭ እዩ ንዓይ ምስ እቶም ተዋሳእቲ ምስቶም ተዓዘብቲ ኢንተርኣክት ትገብረሉ ፍሉይ መድረኽ እዩ ናይ ድራማ ስለዚ ናብኡ ክንምለስ ኣለና ኢላ እምን ጽቡቕ ካልእ መምህር ካብቲ ንስኻ መጽናዕቲ ትገብር ብዙሓት ከዓ መጽናዕታዊ ጽሑፍ ከዳልው እሞ ምስ ተሳተፍቲ ነቲ ሞያ ቅዱሳት ባይታ ትፈጥር ኢኻ ሓደ ኩሉ ግዜ ብኣብነት ዝገልጸካ ዝነበረ ኣብ ዘቐረባ ግዜ ኣብ ጉንበት ብሂወት ዘየለ መምህር ኣማረ እዩ መምህር ኣማረ ቋንቋ ከይተረፈ ናይ ፊደላት ንኽምህዝ ዓብይ ኣስተዋፅኦ ከም ዝገበርካሉ ኣብዚ ዝዓደምኮ ቦታ ጠቅስ ነይሩ እሞ እስከ እንታይ ንጥፈታት እዩ ዝተካይድ ነርካ እታ ናይ መምህር ከንታይ ትመስል ነግረ መገደና ብዝተገለጽናዮ መምህር ኣማረ ሌናና ኣብ ዝቐረባ ግዜ እዩ ግን ምስተላለና ብዙሕ ስራሓት ርኢና ብፍላይ ካብ ቋንቋ ትግርኛ ዝገብሮ ዝነበረ መጽናዕታት ትሪኦ ከለካ እዚ ጥሙቕ ዝበለ ኮይኑ ረኺብናዮ ኣብ ተፈላለየ እዋናት ከዓ ትሱ ዝገበሮ ኣብቲ ገለገለ ኣካታዕ ንብሎ እዩ ኣብ ምጥቃም ገለ ዘለና ከምዚታት ሓደ ንጹር ዝኾነ ክስታይ ኣቕሪቡ ነይሩ ኣዚና ኢና ንሓዝን ምክንያቱ ንሱ እንተዝህሉ ብዙሕ ነገራት ክገብር ምኽኣለ ነይሩ ኢለኣምን ይኹን እምበር ሓደ ፊደላት ናይ ትግርኛስ ናይ ባዕሉ ክህልዎ ኢሉ ሓደ ዝመሃዞ ነገር ነይሩ ፍሉይ ነገር ማለት እዩ ተን ካልእ በብእዋኑ ዝሰርሐን ዝነበራ ናይ ቋንቋ ትግርኛ ከዓ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚ ከም ወርክሾፕ ዓይነት ኣብ ስራሕና እንተምሃሮ ቀሪብና ነርና ውፅኢታውያን ኮይኑ ከዓ ርኢናየን ኣዝየን ውፅኢታውያን ዝሰርሖ ካልእ ኣለውን ብሕጂ ክንሪኦ ኢና እንታይ ከም ዝኸውን ወፍጹም ዜማዊ ቋንቋ እዩ ዝብል እውን ሓደ ጽሑፍ ብመጽናዕቲ ዝተደገፈ ኣቕሪቡ ነይሩ ካልኦት ማለት ኣብ ከምዚ ኣተኪሮም ዝያዳ ንኽሰርሑ
معناته تمكرو خان ترى تكافل كون كا زياده توسد كم مهاب زركب حسب زياده يو زمقر زبحال مغلصيታት አሉ ምስነ ጥበባት አሳሲርካ ዝኸም ዛይነት ባይታ ጻዕርታት እንታይ ክግበራሉት ሕጂ ንሕና ንጽሕፍ ንፍትን ምሽ ኩላትና ኩሉ ሰብ ክጽሕፍ ይዝፍትን ድሓር ኣብቲ ጽሕፈታትና ከዓ ሓደ ይንብበልካ ወይ ኣርመለልካ ትብዝገጋሉ ብለካ ዝቆንዓሉ ብል በመሰረቱ ኩላትና ሓደ ቋንቋ ክንዛረብ ኣለና ሓደ ዓይነት ጽሕፈት ንኸለካሲ ኩልኻ ትረዳዳ ኣለካ ቀዳማይ ምንባብ የዝብል ኣነ ምንባብ ምትእርራም ምንባብ ማለት ኣነ ጽሕፍኮ ካልኦቶም ብዋ ኣነ ንብብ ኩላትና እንተንናበብ ትዝበጽ ጽሑፋት በሓባር እንተንገብሮ ተንናበብ ምንባብ ኣገዳሲ እዩ ኣነ ናትካ ክንብብ ክስኻ ናተይ ከተንብብ ሞ ምትእርራም ድሓር ትቁንዕ ዝበሃል ድማ እዚ እዩ ኢልካ ኣብ መወዳእታ ኮንሰንሰስ ምግባር ምስምማዕ ከምዚ ላንጉዌጅ ኢዝ አርቢትራሪ ዝብሎ በሃውሪ ነገ ይፍጠር ሞ ድሓር ኣብ ስምምዕ ትበጽሕ ኮንቨንሽን ህሎ ስምምዕ ትገብር ስለዚ ከምዚ ሓደ ዘማእክለና ነገር እንተዝህሉ ከምዚ ላንጉዌጅ አካዳሚ ገለ ዝበሃል ኩላትና ብሓደ ክንሓስብ ብሓደ ክንሰርሕ አካዳሚ እንተዝህልወና ሲ ዘን ጉድለታት ኣለዋ ወይ ከዓ ሕግታት መውጻና ከምዚ ንኸይድ ኢልና ስምምዕ ትበጽሕ ኣብ ስምምዕ ክንበጽሕ ከምኡ ዝኣመሰለ እንተዝፍጠር ሞ ንኹላትና ብሓደ ዘኺድና እንተዘይሎ ጽሓፍቱ ብዙሓት ኣለዉ ዝፍትኑ ብዙሓት ኣለዉ ኩላትና ኣብ ምፍታን ደረጃ ኢና ዘለና ዝብል እምነት ኣለኒ ንኹላትና ብሓደ ከምጻና ዝኽእል ነገር ግን ክፍጠር ይኽእል እዩ ዋላ አካዳሚ ኣያህልው ንናበብ እንድሕር ኮይና ነቲ ቁኑዕ እንድሕር ወሲድናዮ ብጋዜጣዊ ከምና ተሓባበርካ ነው እዚ እንተዝውሰድ እዚ እንተዝእረም ኢልና እንተንሓስብ ምተናበብና ሞ ብሓባር ምኸድና ኢላ ኣምን ጽቡቅ ተዘሎ ግን ከምዚ ዝበልካ ከምዚ አካዳሚ ዝዓይነቱ እንተዝህልወና ንኹላትና መምርሒ ዝኾን ነገር መመፀ በቀረባ ናይ ትፈልጣ ሰብ ቃል ትገብር ከለኻ ብዙሕ ነገራት ኢኻ ዝዝክር ካብቲ ብዙሕ ከዓ ሓንቲ ሓፀር ዛንታ ክልተ ክጠቅስ ሓንቲ ብዛዕባ ሰዋ ብሰዋ ኮንካ ድሕሪ ክንዲ ዓመታት ኢልካ ጽሕፍካ ነይራ ልዕሊ ኩሉ ግን ናይ ትፈዳይ ንጽሕፍካ ኩሉ ግዜ ትዝክራ ንሓደ ተልእኾ ምስ ከደ ዘጋጠሞ ሕጂ መምህር ብዙሕ ሓፀር ዛንታታት ኣለካ ብዙሕ ናይ ጽሑፋት ኣለካ ኣብ ሕትመት ናይ መጽሓፍቲ ከመይ ኢኻ ነብስኻ ትግምግማ ንሕና ኸ ከመይ ኢና ንጽበየካ ኣረ በታ ናይ ክስታይ ክጅምር በዛ ናይ ዝተሓትመት ስለ ዝኾነት እዛ ተልእኾ ትብል ሚሽን ደ ሚሽን ያ ትብል ተልእኾ ንውድድር ኢኻ ሂብያ ኣብ እቲ ዓመታዊ ዝግበር ዝነበረ ተመሪጻ ከዓ ተሓቲማ ኣላ ሕጂሳ ኣብታ መጽሓፍ ተራእናያ ጽቡቕ እዩ ካልእ ግን ዝጽሓፍኮ ብዙሕ ሓፀርቲ ዛንታታት ኣሎ ኣጋጣሚ ኮይኑ ኣነ ንስኻ ንናበብ ስለ ዝነበርና ተንብበን ነርካ ኢኻ ትፈልጠን እዛ ክንዮ 10 ትብል ዝጽሓፍኳ ኣብ መመረቕታ መበል 50 ዓመት ናይ ሰዋ እዩ ዝክራ ኢኻ መበል 50 ዓመት ናይ ሰዋ ኣጋጣሚ ካብኡ ስለ ዝነበርኩ እየ ዝጽሕፋ ሕጂ ድሕሪ 10 ክንዮ 10 ትብል ልክዕ 10 በፂሕና ኣለና ሕጂ ቪዥዋላይዝ ትገብር ሓደ ስእሊ ናይ ሰዋኤ ጽሒፈ ኣይተሓትመትን ግን ንሓስብ ኢና ማለት እዩ ከምኡ ከዓ ካልኦት ሓፀርቲ ዛንታታት ኣለዋኒ ዳርጋ ዝበዝሓ ተንብበን ነርካ 10 ገለ ዝኾነ ግን ካብአን ሓንቲ ኣተሓቲማ ደለ እዛ ተልእኾ ጥራሕ ተሓቲማ ሳውን ንውድድር ተላኢኻ ኣብኡ ምስተዓወተት ምስተንስተዓወታ ተሓቲማ ተን ካልኦት ግን ተቐሚጠን ኣለዋ በበእዋኑ ንገለ ሰባት ርኢዮም ብፍላይ ታ 10 ብዙሕ ትምስጦም ንመጻእ ክንሕትመን ኢና ኣራይ መምህር መወዳእታ ሎሚ ዳርጋ ሕፍሽ ኣቢልና ትንክፍ ኢና ኣቢልና ደለና ካልእ ግዜ ተራኺብና መወከኖም ብሎ ተስፋ ገብር ንሎሚ ግን ኣብዚ ክንዛዝም ኢና መወዳእታ ካባኻ ኣብ ዝቐረባ ግዜ እንታይ ክንጽበይና ከምዚ ከተባህልል እንድሕር ፀኒሕካሲ ስታዩ ንልዕል 10 ዓመት ኾነ ኣነ ሓንቲ ነገር ኣይጽሕፍኩን ኣብ ትርጉም ኣብ ገለ ከምዚታት ክስታይ ግን ብዙሕ ዘዋህለልኩ ኣሎ እንዲዩ ኣብ ቀረባስ ሓደ ጽሑፋት ከውፅእ መደብ ኣለኒ عودكان من تراخي منها أنزلت تسفى جبر لومي سلة مقولة الحبرية خزي مسكنة كأنيلنا يعني الله زي خبركم تختاتلتنا مسمامر
يوسف جبر يوحنس تحقاقازي بروفيسور ناي سنة طبابن ناي سنة قوان ناي سنة تمرتن زكاني على البزغن زازمينا كم لهم بحالو تحسق رابينا كساب شعو بروكنا